مرچی مئے انتظامیہ ءِ گوما مذاکرات ءِ واستہ گپ ءُ تران بیتا ءُ مئے لہتے پوائنٹس بوتگاں کہ ما انتظامیہ ءِ دیما ایر کتگاں۔ اولی ایشی کہ راجی مچی ءِ واستہ ہما مردم کہ گرگ بوتا، گرفتار کنگ بوتا، چست کنگ بوتا، آ درست یلہ کنگ بنت ءُ آیانی ایف I R ختم کنگ بیت۔ اور دومی ایشی کہ ہرچی راہ کہ بند کتا انتظامیہ، درست راہ پچ کنگ بنت۔ اور سیمی ایشی کہ گوادر ءِ مخلوق ہما کہ انو آنا تنگ کنگ بوگا ایں، چست کنگ بوگا، آ درستانی چست کنگ انو ختم کنگ بیتی، اے دھرنا پر امن ہمیدا بنندی تاکہ مئے درست برات وتی لوگ ءَ سر نہ بوتگاں، رہا نہ بوتگاں، اے راہ پچ نہ بوتگاں، اے دھرنا ہمیدا جاری بیت۔ نوں ما انتظامیہ را ہمے وھد داتا، بلے اے اگر اے وھد ءِ دوران ءَ گوادر ءِ مخلوق تنگ کنگ بوتاں، گوادر ءِ مخلوق چست کنگ بوتاں یا سرجمیں بلوچستان ءِ مخلوق چست کنگ بوتاں، گڑا اے دھرنا لامحدود وقت اسکا ہمیدا برجاہ دارگ بیت۔ ما شمئے براتانا سک باز، گوادر ءِ مخلوق وتی گوارانا کہ گوستگیں پنچ روچے گرمی ءِ تہا نشتگاں، آ درستانا صد سلام پیش کنی، او اے شمئے کامیابی ایں۔ او تاکہ اے درستیں چیزانی نوٹیفیکیشن مارا نہ رسی، ہما وھد اسکا ما ادا شہ پاد نیائیں۔ مئے شمئے راجی مچی کامیاب بوتا، اے وڑیں ریاستی جال ءَ دور داتگیں۔ باز باز منتوار۔